السلام علیکم دوستو، میں ہاں اشرف گلزار تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ٻول سرائیکی۔ دوستو، اڄ میں ڳیا کھڑاں ہک باغ دے وچ تے اتھاں تھیندی پئی ہے امبیں دی پیکنگ پیٹی دے وچ کیویں کیتی ویندی پئی ہے، کیا کیا کم ہوندے، کیا پراسیس ہوندا، سارا میں تہاکوں ݙکھیساں۔ تے نال ہی میں ہر بندے دا اپݨا اپݨا علیحدہ علیحدہ کم جیڑھا ہوسی او سارا ݙکھیساں، ڈیٹیل نال ݙکھیساں۔ تاں جیڑھے دوست میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کرو چا تے نال ہی بیل آئیکن دا بٹن دباؤ چا، تاکہ میریاں ساریاں ویڈیو تہاݙے تائیں پہنچ رہون۔ جی دوستو، اے ہے دوائی امب دی، جیڑھی پہلے تاں پتھر دی صورت وچ ہوندی ہے، اوکوں کٹ کے چھوٹا کیتا ویندے، ول اوکوں کاغذ دے وچ پیک کیتا ویندے، جیڑھی امب دے وچ رکھی ویندی، امب دی پیٹی دے وچ، تے ول او امب کوں پکا ݙیندی ہے۔ اے ہݨ چھوٹے چھوٹے پیکٹ بݨائے ویندے پن، اے اوندے وچ رکھے ویسن امب دی پیٹی دے وچ۔ جی، اے باغ دے مالک دے ناں نشانی تے اوندا ناں لکھیا ویندا پئے پیٹی دے اتے۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، اوندا نمبر وی لکھیا ہویا ہے۔ اگر کوئی گھنݨا چاہوے، کہیں کوں ایں باغ دا مال پسند آوے، تاں ول او فون کر کے گھن سڳدے۔ لڳی کھڑے نظامی ڳالھ کر سڳدے۔ اے امب دی پیٹی دے وچ ردی لئی ویندی پئی ہے تاکہ امب زخمی نہ تھیوے، امب خراب نہ تھیوے۔ اتھے ردی لڳدی پئی ہے بھائی، ردی لڳدی پئی ہے۔ کیا بات ہے۔ اتھے مال بھرݨا سی، ردی لڳدی پئی ہے نہیں بھائی۔ چلو ردی تیار ہے، ردی والی کریٹ تیار تھیندی پئی ہے بھائی۔ اے اس پر مال ڈالݨا شروع کر ݙیسوں اساں۔ اے لے۔ پکے امب کتنے آنن؟ او کوئی پتہ نہیں۔ اے تہاݙے سامݨے ڈھیر سارا پیٹیاں پیاں، خالی پیٹیاں، انہاں دے وچ ردی لڳ چکی ہے تے ہݨ انہاں دے وچ امب پیک کیتا ویسی۔ جی، اے ہݨ امبیں دی پیٹی آندی پئی ہے تے ایندے وچ امب پیک کریندے پئے۔ اے ہݨ تہاݙے سامݨے امب پیک کیتا ویندا پئے، کیویں پیک کیتا ویندا پئے تے تساں خود ݙیہدے پئے وے تے ول ایندے وچ دوائی سٹی ویسی۔ اے میرا استاد ہے بھائی، میں اس دا شاگرد ہاں۔ چلو ٹھیک ہے۔ میں پیٹی بھرݨا سکھدا ہاں۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ اچھا، اے ایندے وچ ݙو ݙو پاوݨن؟ اے دوائی جیڑھی پیندے پئے؟ ݙو پاوݨن، ہک چائنا پاوݨی۔ اچھا۔ اے چائنا ہے جی۔ اے چائنا، اے ٻی چیز ہے؟ جی۔ اے وی نال پاوݨی لازمی؟ اے وی لازمی پاوݨی۔ صحیح ہے۔ اچھا، اے کتنے ݙیہاڑیں بعد پک ویسی؟ مطلب پنج چھی ݙیہاڑیں بعد پکسی؟ اچھا۔ اے کلر پیلا نکل آسی؟ یا میں کہ ایویں کچا ساوا رہ ویسی اتوں تے ولا وچوں پک ویسی؟ اچھا، اچھا۔ اے تہاݙے سامݨے ہݨ امب دی پیٹی تیار تھی ڳئی ہے، ہݨ ایندے اتوں پھٹی لائی ویسی۔ اے پھٹی لاوݨ والا ماسٹر آ ڳئے۔ جی، او جیڑھی پہلے والی پھٹی آئی ہے، او جوان کوں پسند نہیں آئی۔ ہݨ اوپر والی ٻی چا کے آ ڳئی ہے تے اے لیسی۔ اے اتوں پھٹی کوں کوکے مارے ویندے پئن، پیٹی تیار تھی ویسی پچھے۔ اے ہݨ پیٹی تقریباً تیار تھی چکی ہے۔ ول ٻیا بندہ او پیٹی کوں تیار کرݨا پیا، اوندے وچ اخبار لیندا پیا۔ نال بکا کر اے۔ اس رکھ۔ جی جناب، اے ہے او جگہ ساری جیڑھی جا تے اے پیٹی بݨائی ویندی پئی ہے، پیٹی پیک کیتی ویندی پئی ہے امب دی۔ جی دوستو، اے ہے باغ جتھوں امب پٹیا ڳئے تے کجھ حالیں وی کھڑے تھیا۔ تے اے ٻیٹھے تھیا مالی باغ دا، ایندے کولوں وی کجھ حال وال گھندے ہیں، توں جو بھاویں کوئی خیال کیتی پئے کائنا۔ اچھا، ہاں، اے ایندے وچ ڳالھ کرو، ایندے وچ۔ توں اتھاں مالی ہیویں پیا؟ جی، جی، میں اتھاں مالی ہاں، اتھاں راکھی کرݨ آں ایندی باغ دی۔ اچھا، اتھاں رات ݙینہہ ہوندے وے یا ݙینہہ ݙینہہ؟ نہیں، رات ݙینہہ ہوندے اساں۔ اچھا، رات ݙینہہ ہوندے وے؟ جی۔ اچھا، اے رات دا اگر گھر وال ونڄو تاں وت کیا ہے؟ نقصان تھیسی نا، رات دا لوگ پٹ گھنسن اتھاں۔ اچھا۔ جی۔ اچھا، اے ݙسا کاکا، اے کتنی ورائٹیاں ہوندیاں نے امب دیاں؟ ایندا ورائٹیاں دا ناں کتنا ہوندے؟ مٹھا کیڑھا ہوندے؟ چنڳا کیڑھا ہوندے؟ بھائی جان، اے تاں ہن مختلف ورائٹیاں ٻہوں ڈھیر ہن پیاں، لیکن ایں باغ دے وچ جیڑھے ہن تقریباً چھ ست ورائٹیاں ہن پیاں۔ اچھا، اچھا۔ جی۔ تے او کیڑھیاں کیڑھیاں دی ورائٹیاں ہن پیاں؟ ایندے وچ گولڈن ہی ہے، تے چٹا چونسا ہی ہے، کالا چونسا ہی ہے، اچھا۔ سندھڑی ہے، ٹھیک ہے۔ اپݨا مالدہ ہی ہے پیا، تے ٻیاں وی ایویں ہن، انور لٹور ہے 12۔ اچھا۔ جی۔ چنڳا کیڑھا ہوندے کھاوݨ دے لائق؟ کھاوݨ دے لائق تاں چٹا چونسا ہوندے۔ اچھا۔ جی۔ مٹھا ہوندے؟ مٹھا ہوندے۔ اچھا۔ بہتر۔